اڄ تہاݙے محبتیں دی وجہ نال میݙا ول دل کیتے جو میں تہاکوں ول ہک واری کجھ ݙوہڑے تے کجھ قطعات اپݨے پیش کراں۔ جو جیں ݙینہہ دا دان فراق تھیا، ہوں ݙینہہ دا حال ابتر ہے، درد نگر ہے۔ جیں ݙینہہ دا دان فراق تھیا، ہوں ݙینہہ دا حال ابتر ہے، درد نگر ہے۔ تھیا چین آرام حرام سبھو، ملا ہر دم خوف خطر ہے، جنگل جھر ہے۔ کیا یاد کراں، کیا وسر ونڄاں، کیا کیتا چن دلبر ہے، سخت امر ہے۔ ہمراز اچ وی دل ہول تھیا، رہ ویندا ہر دم ݙر ہے، دل بے گھر ہے۔ ڈبل قافیہ ردیف۔ اور ایں توں بعد ہک ٻیا بند پیش کیتی ونڄاں جو لا ڄمݨے توں ودے روندے ہیں، ساکوں ہک پل وی نہ شاد کیتو، نہ بھرم رکھیو نہ شرم کیتو، وچ محفل دے بے داد کیتو۔ میݙی زندگی ڳالیو قید اندر، ہک پل وی نہ آزاد کیتو۔ میݙی زندگی ڳالیو قید اندر، ہک پل وی نہ آزاد کیتو۔ ہمراز اچ وی کو قیدی کر ونڄ غیر دی جھوک آباد کیتو۔ جو ہک لاوارث دی کیوں جیویں تیں لاش ہے گھیل تے سٹی۔ نہ کفن ݙتی نہ دفن کیتی، میکوں اے تاں ݙس کیا وٹی۔ تیں غیر سمجھ تے مار مکائے، میکوں مارݨ وچ کیا کھٹی۔ آ درشن ݙے محبوب مٹھا، ہمراز پئے اکھیاں پٹی۔ ہݨ سکھ سکرات ہے چن ماہی، آ دیر نہ کر ہاں مرݨ والا۔ آ سر تے عزرائیل ڳیا، پا جھولی سر ہاں مرݨ والا۔ میݙے اکھیاں تے رکھ ہتھ دلبر، آ ٹھار جگر ہاں مرݨ والا۔ ساہ چھیکڑی ہن ہمراز اچ وی میݙا چن دلبر۔ ساہ چھیکڑی ہن ہمراز اچ وی، کر نظر مہر ہاں مرݨ والا۔ اے سرائیکی بند میں پیش کیتن تے انشاءاللہ اڳلا کلپ میݙا جیڑھا ہے قطعیں تے ہوسے۔ توجہ کریسو اور ضرور سݨسو۔ محبتاں سارے میݙے سرائیکی وسیب والیں دیاں، میݙے ویور حضرات دیاں، میݙے سپورٹریں دیاں، میݙے نال محبتاں ہن، محبتیں دا میں بے حد شکر گزار۔ دلوں بجانوں تھورائت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ بے۔